بارلىق مۇھاجىرەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن جان پىدا قىلىۋاتقان، قان تەر تۆكۈۋاتقان بارلىق سىياسىي رەھبەرلەر ۋە بۇ سىياسىي يولدا ئىشتىراك قىلىۋاتقان بارلىق سەمىمىي قېرىنداشلار، ھەممىڭلارغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى ۋە ياردىمى بولسۇن. شۇ ئاندا سىلەرگە دەيدىغان نەرسە شۇ. بۈگۈن ئۈچىنچى كۈنى بولدى. توردا بۇ شەخس بۇنىڭ تېلېفون نومۇرى يېزىلدى. يەنى تېلېفون نومۇرى 0530 082 58 02. 58 02. نومۇرى بۇ. بۇ خائىن، مۇناپىق، خىيانەتچى، ئالدامچى، يەنى شەرقىي تۈركىستان سىياسىي ھەرىكىتىنىڭ، مۇستەقىللىق داۋاسى ھەرىكىتىنىڭ خائىنى ۋە مۇناپىقى، بىردىنبىر جىنايەتچى. ئانىسى بۇزۇق، دادىسى خىتاي گۇي بۇ. ما بەتبەخت شۇنى دەپتۇ. شەرقىي تۈركىستان. يازغان كىتابى بۇ. شەرقىي تۈركىستان مۇتلەق مۇستەقىل بولالمايدۇ. مانا ئىنگلىزچە. بۇ داۋا قىلىۋاتقانلارنىڭ ھەممىسى تارقاپ تۈگەيدۇ بۈگۈن. بۇنىڭدىن كېيىن بۈگۈن ھېچقانداق مەيدانغا چىقالمايدۇ دېگەن سۆزنى بۈگۈن تۈركىيەدە بۇ خائىن، بۇ مۇناپىق، بۇ ئانىسى بۇزۇق، دادىسى خىتاي، قېنى بۇزۇق، ھەممىسى بۇزۇق، بۇ ئىپلاس خائىن گۇي مۇشۇنى ئېلان قىلالاقلىق. بۈگۈنكى جەمئىيەتتە. ئەمدى بۇ خائىننىڭ مۇشۇ بۈگۈنكى، يەنى شەرقىي تۈركىستان داۋاسى، ئۇيغۇر داۋاسى ئارقىلىق بۈگۈن خەلقئارالاشقان، خەلقئارادا جىددىي غۇلغۇلا قوزغاۋاتقان خىتايدىن ئىبارەت بۇ رەزىل، ئىپلاس، قانخور جىنايەتچىنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ۋە شەرقىي تۈركىستان ئۈستىدە ئىشلەپ بېرىۋاتقان جىنايەتلىرىنىڭ كۈندىن-كۈن قەبىھ ھالدا مەيدانغا، روشەن شەكىلدە مەيدانغا كېلىپ، پۈتۈن خەلقئارادا پۈتۈن خىتايغا بولغان نەپرەتنىڭ كۈچلىنىۋاتقان، خىتايغا بولغان ئۆچمەنلىك، خىتايغا بولغان نەپرەت، خىتاينىڭ جىنايى قىلمىشلىرى، ئىنسان قېلىپىدىن چىققان جىنايى قىلمىشلىرىنىڭ بۈگۈن دۇنيادىچۇ بىرىنچى گۈندەم، يەنى بىرىنچى شەكىلدىچۇ مەيدان، ۋەزىيەت ياراتقان بۈگۈنكى پەيتتە ما خائىننىڭ مەيدانغا چىقىشى پۈتكۈل خەلقئارا ۋەزىيەتكە، پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقىگە، پۈتكۈل شەرقىي تۈركىستان داۋاسىغا، پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقى قىلىۋاتقان بارلىق ھەرىكەتلەرگە قىلغان قاتتىق زەربە ۋە ھۇجۇمدىن باشقا نەرسە ئەمەس. بۇنىڭ بۇ خائىنلىقى، بۇ مۇناپىقلىقى، بۇ ئاسىيلىقى ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىر پەردىسى چىقىپ، ئەڭ كۈچلۈك شەكىلدە جازا بېرىشىمىز لازىم. بۇ چۈنكى خائىن، دىنسىز، مۇناپىق، ئاسىي، ئانىسى بۇزۇق، دادىسى بۇزۇق، ئۆزى بۇزۇق، ئۆزىنىڭ قېنى بۇزۇق بۇ مۇناپىققا پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقى، راست ئۇيغۇر، راست شەرقىي تۈركىستانلىق، راست مۇسۇلمان بولىدىغان بولسا، ئەڭ كۈچلۈك شەكىلدە نەپرەت بىلدۈرۈشىمىز لازىم. بۇنى نەدىن بولسا تېپىپ، كېرەكلىك جازاسى، كېرەكلىك شۇ ئىنكاسنى قايتۇرۇشىمىز لازىم. بۇنىڭ يۇقىرى قىسمى، بۇنىڭچۇ دۇنيادا ياشاشقا شۇ ئىمكان بەرمەسلىكىمىز لازىم. بۇنىڭغا بارلىق شەرقىي تۈركىستانلىقلار جىددىي شەكىلدە ئورنىدا تۇرۇپ، بۇنىڭغا ئىنكاس قايتۇرمايدىكەن، بۇنىڭغا قارىتا بىر نەرسە دېمەيدىكەن، بۇ بىزنىڭ داۋايىمىزنىڭ، بىزنىڭ ھەرىكىتىمىزنىڭ يالغانلىقىنى ئىسپاتلايدۇ. بۈگۈن مۇشۇ ئانا بۇزۇق بىر ھارامدىن بولغان بىر ئىپلاس خائىن، بۇ مۇناپىقنىڭ يالغۇز شەكىلدە بۇ تۇماقنى كىيىپ تۇرۇپ، بۈگۈن شەرقىي تۈركىستان سىياسىي مۇستەقىللىق داۋاسىغا پالتا ئۇرۇۋاتقان بولسا، بىزنىڭ نەدىكى داۋايىمىزنىڭ يالغانلىقىنىڭ ئىسپاتى بار، قېرىنداشلار. بۇنىڭ راستلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن ما مۇناپىقنى ھەر دائىم نەدە بولسا تېپىپ، تېگىشلىك جازاسىنى بېرىشكە چاقىرىق قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. ئاللا ياردەمچىمىز بولسۇن. ئامىن.